کرݨا میری ذمہ داری ہے، نمازاں پڑھݨا تہاݙی ذمہ داری ہے، تہاݙے روزی اچ برکت پاوݨا میری ذمہ داری ہے۔ نمازاں تہاݙے ذمے، رحمت میرے ذمے، نمازاں تہاݙے ذمے، برکت میرے ذمے، نمازاں تہاݙے ذمے، عزت میرے ذمے، نمازاں تہاݙے ذمے، اتفاق میرے ذمے، نمازاں تہاݙے ذمے، اتحاد میرے ذمے، نمازاں تہاݙے ذمے، رحمت میرے ذمے۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ جیڑھے ویلے مدد دی لوڑ پووے، کیا کرݨا چاہیدا ہے؟ ترلا کریساں، نمازاں ضائع نہ کیتا کر۔ جیڑھا نماز ضائع نہیں کریندا، اللہ اوندے وقار کوں ضائع نہیں کریندا۔ جیڑھا نماز ضائع نہیں کریندا، اللہ اوندے بھرم کوں ضائع نہیں کریندا۔ جیڑھا نماز ضائع نہیں کریندا، اللہ ایندی برکت کوں ضائع نہیں کریندا۔ جیڑھا نماز ضائع نہیں کریندا، اللہ ایندی عزت کوں ضائع نہیں کریندا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے، تھوڑا جیہاں غور کریں، جیڑھے ویلے حضرت موسیٰ علیہ السلام تے حضرت ہارون علیہ السلام فرعون دے سامݨے ویندے پئے ہن تے اللہ دی توحید سݨاوݨ ویندے پئے ہن، اور اللہ نے فرمایا، تہاکوں میری مدد دی وی ضرورت تھیسی۔ جی ہا، جی ہا، ضرورت تھیسی۔ اللہ دے تہاکوں طریقہ ݙسا چھوڑینداں۔ وَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ وَأَخِيهِ أَن تَبَوَّآ لِقَوْمِكُمَا بِمِصْرَ بُيُوتًا وَاجْعَلُوا بُيُوتَكُمْ قِبْلَةً وَأَقِيمُوا الصَّلَاةَ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَأَقِيمُوا الصَّلَاةَ۔ اللہ تعالیٰ نے فرمایا، میرے موسیٰ، ہارون، فرعون دے مقابلے وچ اگر تہاکوں میں اللہ دی مدد دی لوڑ ہووے، ݙوہیں بھرا نمازاں قائم چا کرائے، میں اللہ تہاݙی فرعون دے مقابلے وچ مدد فرما ݙیساں۔ اللہ دے جیکوں جیکوں مدد دی لوڑ ہے، او کیا کرے؟ نبییں کوں آرڈر آ، تہاکوں فرعون دے مقابلے وچ مدد دی لوڑ ہے تے کیا کرے؟ بھائی جان، اگر نماز نہیں سے پڑھدے، ول کوئی گلہ نہ کرے جو اللہ ساݙی مدد نہیں کریندا۔ نماز دے ذریعے اللہ مدد کریندے، کنفرم ہے، یقین کرو۔